آتاسی وار. به، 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 بابا، بو جمعیت اؤیوز آباد. قوی بیرینی ده دئییم بس. نفسیم گتیره‌جک ان‌شاءالله. بو سیزین عشقینیزدیر. قویماز من ذلیل اولام سیزین محضرینیزده. به، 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 به. زاده‌ی حیدر گلیر شیری تک. عرصه‌ده بو شیریدیر تک، بیری تک. الده توتان قیزی و شمشیری تک. دئییل کی، قاچان عرصه‌ده نخجیری تک. قامت رعنا، دل دریاسی وار. به، به، چهره‌ده بیر دیده‌ی شهلاسی وار. شیعه‌لرین هر نه تمناسی وار، هر سه گروه البه‌یه رعناسی وار. من ولی کردگار ذوالفقار شستیم. دستی یوخدور دست رستم. ماشاءالله. من یدالله دستیم. احسن سن. عرش فرشین خانی‌یم، یئددی گؤیون سلطانی‌یم. کربلا سلطانی‌نین اما غلام پستی‌یم. آغلایانلار آغلاسین، خوف ائتمه‌سین. روز محشرده عزاداری شکست و بستی‌یم. ای ابوالفضل لولا، بو لشکره سردستی‌یم. آلمیشام ری حکمونو من، ری ملکونون سرمستی‌یم. محشر اولسا کیمسه باخماز بو قبیح رخساریما. امت پیغمبرین محشر گونو من پستی‌یم. علی اوغلو، گلمیشم تا قان تؤکم میدان ایچینده ظلم ائدن لشکر ظلامه الان من بو گون دلبسته‌یم. دریا یولون آچین، باشی زللرده گزمه‌میش. یوخسا اوزون قولوم ره دریانی سیندیرار. قویمام آشاغی دوشسون او ضرب‌السلام باشی. یاخشی اوغول ارزشی بابانی سیندیرار. عباسی‌دیر کی، نعره چکیر رزمگاهیدا. صوتین گلوده سیندیرا، میدانی سیندیرا. من بیر دنه مداحلارا بورادا بیر کلمه سؤز عرض ائله‌یم. قبل از اون، بو علی آقای تاج سریم، عزیزیم آقای محمدی، فیلمبردار مجلسیمیز، الله به حق ابوالفضل ساغ سالم ائله‌سین. آقای شهبازی ده نئچه ایللر بو مجلسه فیلم گؤتوره بیل، گله بیلمه‌ییب، ابوالفضل اؤیونو آباد ائله‌سین، ساغ سالم اولسون. هر کس